تخيل باللي حياتك في خطر، تخيل باللي الحاجة الوحيدة اللي تخليك عايش في الدنيا هذه هو لازمك تبعد على بلادك وتبعد على أحسن حاجة تحبها، خدمتك، مستقبلك، قرايتك، وكان لزم عائلتك. هذه حياة كل لاجئ في العالم. وقيد باش نتذكروهم.